أشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى شکریہ ادا کرے،
اگر خدا نخواستہ کوئی پریشانی آن پہنچیے تو انسان نو صبر کرنا چاہیے، کیونکہ اگر دین اسلام دا مطالعہ کیتا جائے اے وہی دو باتاں تے عمل کرن والا انسان ہی کامیاب ہے، ایک صابر بندہ دوسرا شکر گزار بندہ. اگر انبیاء کرام علیہم السلام دی لسٹ نو کھول کے دیکھیا جائے تو نبی علیہ الصلوۃ والسلام بلکہ ہر نبی سانو صابر ملے گا اور شاکر ملے گا. انبیاء دے بعد صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی جماعت ہے. اگر صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی سیرت نو پڑھیے اور دیکھیے سنیے تو صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین بھی صابر بھی نظر آن گے تے شاکر بھی نظر آن گے. یہ دونوں جماعتاں دونوں گروہ، ایک انبیاء کرام علیہم السلام، دوسرا صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین، یہ دو ہی گروہ کامیاب رب نے بتلائے نے، قرآن نے دسے نے، حدیث مبارکہ نے بتلایا ہے. انبیاء کرام کامیاب و کامران نے تے بولو صحابہ بھی کامیاب اور کامران. انہاں دے اندر ایک دو عمل بڑے پوری طرح دے نال محبت پیار نال اے عمل پائے جاندے کہ صابر بھی اور شاکر بھی. اور اے بھی قرآن حدیث مبارکہ نے دسے ہے شکر کن کرنا ہے، خوشی آئیے رب دا شکریہ کیج ادا کرنا ہے، غمی آئیے تے صبر کس طرح کرنا ہے. اے انبیاء کرام علیہم السلام تو بھی سبق ملتا ہے تے نبی دے صحابہ تو بھی سبق ملتا ہے. او صحابہ اور او انبیاء کرام کامیاب و کامران نے، اج اسی بھی اپنے آپ نو کامیاب بھی سمجھنے ہاں کامران بھی سمجھنے ہاں. اسی سمجھنے ہاں کہ ساڈے تو بڑھ کے کامیاب اور کوئی نہیں، حالاں کامیابی والی کوئی ایک گل بھی ساڈے اندر نہیں پائی جاندی. مومنا والی تے بات دور دی ہے، مسلمانا والی گل بھی ساڈے اندر نہیں پائی جاندی. وہ کم کرنے ہاں جڑے یہود و نصارا کم کرے ہاں کر جس کام کا کام دی اجازت نہ رب دے قرآن نے دیتی نہ نبی دے فرمان نے دیتی. حضرات اللہ تعالی دا شکریہ ادا کرن دا فائدہ اے ہوئے گا رب ہر نیک کام وچ ہر تواڈے اچھے کام وچ برکت پا چھڈے. شکریہ دا فائدہ اور صبر دا فائدہ بھی کہ اللہ تعالی اس اپنے بندے نو بے یارو مددگار نہیں چھڑ دے کہ جڑا انسان صبر کر لے اور رب دا شکر گزار بن جائے. اللہ تعالی دا قرآن اللہ عزوجل جلال فرماندے نے اے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، اینا دنیا والے انو بیان کر کے سنا دیو. فرمایا لا ان شکر تم لازیدنکم، لا ان شکر تم
لا أزيدنكم ولا إن كفرتم إن عذابي لشديد. شکر ادا کرو گے میں رب العالمین دا میں رب دا وعدہ ہے لا ازیدنکم تو اڑے ہر نیک کم اچھے کم میں برکتاں پا دیاں گا انج کہہ لو میں تو اڑے دسترخوان وسیع کر دیاں گا لا ازیدنکم میں تواڈے دکان مکان اندر برکت پا دیاں گا لا ازیدنکم تسی مزدوری کرو گے تھوڑا کماؤ گے تے میں او دے اندر بھی برکت پا سکاں گا رب دا وعدہ ہے لا ان شکرتم لا ازیدنکم شکر کرن والے بنو تے صحیح فرمایا ایتھے وعدے ہوندے نے ہاں جی ملیا گیا یار تو سپورٹ کرنی ہے ساڈی ادھر ملے تو بھی سپورٹ کر جی وعدہ ہے ٹھیک ہے ساڈے وعدے پھوکے جدوں کٹ کر کے بندہ تر جائے کوئی بھی کینڈیڈیٹ ہوئے کوئی بھی وعدہ لینے والا ہوئے وعدہ اودے نال کیتا اونے کٹ کیتی ہے اوتھے کھڑا دوسرے نوں کہہ دے گا آ گیا وڈا ووٹ منگنا والا اوتھے ہی وعدہ خلافی وعدہ خلافی کرنا بہت بڑا جرم تے گناہ سمجھ اللہ دے قرآن نے دسیا ہے حضرات تے رب دا وعدہ ہے تے میرا ایمان یقین بلکہ ہر مسلم دا اے ایمان تے یقین ہونا چاہیے کہ جو رحمان وعدہ کر لے رب وعدے دی پاسداری کر دے نے خلاف ورزی نہیں کریا کر دے لا ان شکرتم لا ازیدنکم شکر گزار بن جائیے ہر حالت اندر اللہ کا شکریہ ادا کریا کرو دنوں تو تے اللہ کا شکریہ ادا کرنا چاہیدا ہے فرمایا پھر رب اپنے وعدے نو پورے کر دے نے لا ازیدنکم اللہ جل جلال رحمت و برکت عطا دیں گے تے اگلی گل فرمایا والا ان کفرتم اگر تسی نہ شکر کرو گے اگر تسی اللہ دے اس بیان دا انکار کرو گے نہ شکر گزاری کرو گے بے صبری کرو گے تے نہ شکر کرو گے رب فرماندے نے میرا عذاب بڑا دردناک جے میں رب دا عذاب بڑا سخت ہے اللہ اکبر اللہ رب فرماندے نے نہ شکر نہ شکری کرن والے مرد واسطے نہ شکری کرن والی عورت واسطے میں رب دا اعلان ہے ان عذابی لا شدید اللہ دا عذاب بڑا ڈاڈا تے اوکھا ہے اللہ دا عذاب بڑا سخت ہے حضرات آئیے ذرا غور کرنا اللہ جل جلال دا شکریہ ادا کرنا چاہیدا ہے میں دساں گا انبیاء کرام علیہ السلام نے شکر گزاری رب دی کیتی تے رب نے کیویں برکتاں پائیاں تے رحمتاں نازل فرمائیاں اللہ اکبر اللہ اگر سارا صحابہ نے اگر انبیاء نے صبر کیتا تے اللہ نے کیویں رحمتاں فرمائیاں اللہ نے کیج برکتاں نازل فرمائیاں نے اللہ اکبر میرے تیرے واسطے پہلے پیغام میں دینا چاہنا اللہ جل جلال فرماندے نے انسان اے دنیا دے لوگ رب نے تواڈے واسطے کی نے بنایا تے کی نے پیدا کیتا کیڑی کیڑی نعمت نو تساں گنو گے کیڑیاں کیڑیاں نعمت شمار کرو گے اللہ نے تے اینیاں نعمت دتیاں نے لا تو حسو اگر تسی گننا شروع کر دیو تے رب دیاں نعمتاں نو شمار نہ کر سکو اگر تسی شمار کرنا چاہو اللہ دیاں نعمتاں تے لے جناب گنتے شمار نہیں کر سکو گے اللہ اکبر اللہ اللہ جل جلال نے اشارہ فرمایا کیڑیاں نعمتاں فرمایا الا
تو گن سکدے گن نہیں دے سکدے شمار نہیں کر سکدے فرمایا علم نجعل له عین دنیا والیو اگر تسی رحمان دیا نعمتاں عطا کیتیاں
شمار کرنا جاؤ رب فرماتے ہیں لا تحصوا رب دیا نعمت گن سکدے نہیں گن سکدے اینیا نعمت نے شمار نہیں کر سکدے جدو گن نہیں سکدے اودیاں عطا کیتیاں نعمت نو پھر او دا شکریہ ادا کرنا چاہیے کہ نہیں جڑا نہیں ادا کردا شکریہ او بد نصیب اور بدبخت انسان ہے تے شکریہ کیسے ادا کرنا ہے اللہ عزوجل جلال نے کوئی خوشی عطا فرمائی ہے کوئی خوشی عطا فرمائی ہے فرمایا دین اسلام نو پڑھو اگر کوئی خوشی آ گئی ہے وضو کر کے دو رکعت نماز پڑھ لو رب دا شکریہ ادا کر لو اسی کیویں خوشی آئی ہے نا کنجر سادتا ہے توٹ مکہ ساد لیا بغیر تیتے بے حیائی کرنی شروع کر دی تھی نچنا تے ٹپنا شروع کر دیتا ہے کیو ہے پتر جب میں تے خوشی کرتا بے اینج رب دی شکر گزاری نہیں قرآن دی مخالفت کرتا ہے محمد دی حدیث دی مخالفت کرتا ہے صلی اللہ علیہ وسلم اینج نے شکریہ ادا کرنا چاہیے اینج رب ناراض ہوندا ہے جدو قرآن دی مخالفت ہوئے جدو نبی دی حدیث دی مخالفت ہوئے رب راضی ہوئے گا نہیں رب ناراض ہوئے گا جدو رب ناراض ہوئے گا پھر آن والے وقت انتظار کر رب دا عذاب بھی آئے گا تیرے تے رب فرماندے نے میں تیرے تے اینیاں نعمتاں تینوں دتیاں نے کہ تو گن نہیں سکدا تے شکریہ ادا کریا کر بے صبرا بندہ چنگا نہیں ہوندا نا شکری کرن والا انسان چنگا ہوندا نہیں اللہ اکبر اللہ رب دیاں شکریاں ادا کرے اگر اللہ دے سامنے گڑ گڑا کے رو کے دعا کرے اگر اللہ تو نعمتاں دتیاں نہیں تیرا شکر ہے اللہ امتحان دیتا ہی پھر بھی میں صبر کرنا ہاں اللہ اکبر اللہ صبر تے حوصلہ کرے اگر میرا رحمان مدد فرمائے گا میرا اللہ تینوں زیادہ عطا فرمائے گا لا ان شکر تو من لا عزیز بیٹھا ہے نام کیے ابراہیم بولو ابراہیم
حضرت اسماعیل علیہ السلام دے باپ دا نام حضرت ابراہیم علیہ السلام تو سلام ہزاراں میل بیٹھے نے تے وقت گزریا دل اندر تڑپ پیدا ہو گئی میں اج دل کردا اپنے پتر نو ملاواں باپ اے نا باپ باپ تے دل اندر پیار ہوندا اولاد دا ماں دے دل اندر محبت ہوندیاں نے اولاد دیاں پتر کمان لے گیا اے نا کسے ملک پاکستان اندر کسے شہر چلا گیا ہے تے باپ دا دل کردا ہے ویلا ہوئے میرا بیٹا میری اکھاں دے سامنے آ جائے ماں دا دل کردا ہے کیڑا ویلا ہوئے میرا بیٹا میری اکھاں دے سامنے آ جائے تے میں مٹھا چوملا محبت ہوندی پیار ہوندا ہے تے حضرت ابراہیم علیہ السلام ٹوٹے نے ہزاراں میل دور دا سفر ہے سفر طے کردے ہاں کردے ہاں مکہ مکرمہ اندر پہنچ گئے نے ایتھے جناب پوچھ دے دس دے اپنے بیٹے دے دروازے تے چلے گئے نے کسے دسیا کہ اے حضرت اسماعیل علیہ السلام دا دروازہ ہے دروازے تے دستک دیتی ہے دروازہ کٹ کٹ آیا اللہ اکبر اللہ جدوں دروازے دستک دیتی تے اندروں آواز آئی کون تے حضرت ابراہیم علیہ السلام آندے نے اے دسو میرا بیٹا نہیں کیا اے دسو کہ گھر اندر اسماعیل ہے کہ کوئی نہ اگوں جواب کوئی نہیں او تے شکار نو گیا ہویا ہے شام نو آئے گا تے ملاقات کر لے آجے کوئی کھانے دا نہیں پوچھیا کوئی پینے دا نہیں پوچھیا اے نہ شکری عورت تے رب دے شکوے کرن والی تے خاون دے شکوے کرن والی گل سننا اے جناب گل کردے نے اے دسو نا بیٹا تہاڈا گزر بسر کس طرح ہوندا پیا ہے آندی ہے بس بابا جی میرا ہی کام ہے اور کوئی ایتھے ہوئے تے ایک منٹ بھی نہ کٹے نا شکری نا شکری رب دی بھی نا شکری تے خاون دی بھی بولو شکری نہ شکری اللہ اکبر اللہ تے جناب قلعے تے شکوے کرنے شروع کر دیتے نے اگے میرا ہی کام میں بیٹھے دن گزار رہی ہاں اور کوئی ایتھے عورت ہوندی تے ایک منٹ نہ اس ویڑے کٹ دے بس اسماعیل نبی نو تے جناب شکار دی عادت پئی ہے تے صبح نو نکلدا تے شام نو آوندا ہے تے جناب کوئی گھر دے اندر رونق نہیں کوئی گھر دے اندر رحمت دے برکت نہیں نہ شکری جو ہے اللہ اکبر شکوے تے نہ شکریاں کری جا رہی ہے حضرت ابراہیم علیہ السلام فرماندے نے بیٹی گل سن لے جدو میرا اسماعیل آئے نا اونوں میرا سلام کہنا تے نالے وی گل کرنا جڑی دروازے دی چوکاٹ اے ٹیڑی اے اینوں بدل لیا نبی یعقوب علیہ السلام و السلام ابراہیم علیہ السلام فیصلہ کر رہے ہیں اس نہ شکری تے بے صبری عورت نو نہیں سمجھ نہیں پتا اینے تے اے گھرے تے شکوے شکوے دے امبار کا دیتے نے بس میں ایک نہ ہوں سلام کے آ جے تے نالے بھی گل کرنا جڑی چوکاٹ نہ اے ٹیڑی اے اینو بدل لینا اللہ اکبر اللہ اس عورت نے نہ کھانا پوچھے نہ پینا پوچھے اگے تے کو تھوڑی جی تشریح بھی کرانگے اینا گلدہ دی کہ کھانا نہیں پوچھے پینا نہیں پوچھے تے کتنا بڑا نقصان ہوندہ ہے اگر کوئی عورت پوچھ لے تے فیدہ کتنا ہوندہ ہے گل کے کرانگے تے حضرت ابراہیم علیہ السلام چلے جاندے نے جدو شام دا ویلا ہویا حضرت اسماعیل علیہ السلام آ جاندے نے اج مینوں میرے بابا دیاں خوشبواں دیاں نے پیاں اولاد دے دل اندر بھی ماپیاں دا پیار ہوندا ہے تے ماپیاں دے دل اندر بھی اولاد دا پیار ہوندا ہے جدوں دروازے دے اندر داخل ہوئے نا تے گل کردے نے صاحب دل وی بولیا آندے نے اے تے
اکبر اللہ بے صبریاں عورتوں کی پتا نہ شکریاں عورتوں کی پتا ہے اللہ اکبر سنو ایت کشبو وجہ کیا ہے ماں پہ آنے خدمت گزار سن
ਲੋਕਾਂ ਵੇਖਿਆ ਬਾਬੇ ਗਵਾਹ ਨੇ ਇੱਕ ਵਕਤ ਆਇਆ ਸੀ ਲੋਕਾਂ ਨੇ ਵਾਕਿਆ ਹੀ ਹੱਥਾਂ ਦੀਆਂ ਤਲੀਆਂ ਤੇ ਚੁੱਕ ਲਿਆ ਏ ਟਾਈਮ ਹੀ ਨਹੀਂ ਸੀ ਬਾਬਾ ਜੀ ਕੋਲ ਬਿਆਨ ਕਰਨ ਦਾ ਇਹ ਤਿੰਨ ਤਿੰਨ ਚਾਰ ਚਾਰ ਮਹੀਨੇ ਪਹਿਲੀ ਤਾਰੀਖਾਂ ਬੁੱਕ ਹੁੰਦੀਆਂ ਸਨ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਗੱਲ ਕਰ ਰਹੇ ਸਨ ਇਹ ਕੀ ਜਨਾਬ ਜਦੋਂ ਆਏ ਦੱਸਿਆ ਹਾਂਜੀ ਇੱਕ ਬਾਬਾ ਆਇਆ ਸੀ ਕਹਿਣ ਲੱਗੀ ਤੇ ਉਹ ਆਇਆ ਸੀ ਪੁੱਛਦਾ ਸੀ ਤੁਹਾਡਾ ਤੇ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਇਲ ਅਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਫਿਰ ਕੀ ਆਖਿਆ ਪਹਿਲੇ ਇਹ ਦੱਸ ਉਹ ਕੁਝ ਖਾਣਾ ਖਿਲਾਇਆ ਹੀ ਉਹਨੂੰ ਕੁਝ ਪਾਣੀ ਪਿਲਾਇਆ ਕਿ ਨਹੀਂ ਬਿਠਾਇਆ ਵੀ ਕਿ ਨਹੀਂ ਅਗੇ ਨਾ ਮੈਂ ਖਿਲਾਇਆ ਏ ਨਾ ਪਿਲਾਇਆ ਏ ਬਸ ਇਹੀ ਆਂਦਾ ਸੀ ਕਿ ਮੇਰਾ ਸਲਾਮ ਕਹਿਣਾ ਨਾ ਜਿਹੜੀ ਆ ਚੁਕਾਟ ਹੈ ਨਾ ਇਹ ਟੇੜੀ ਇਹਨੂੰ ਬਦਲ ਲਿਆ ਨਾ ਸ਼ੁਕਰੀਆ ਤੇ ਮੈਂ ਉਹ ਗੱਲ ਕਰਦਿਆਂ ਕਿਤੇ ਜ਼ਿਹਨ ਚੋਂ ਉਤਰ ਨਾ ਜਾਏ ਮੈਂ ਆਪਣੀ ਮਾਵਾਂ ਬਹਿਣਾਂ ਅੱਗੇ ਇਲਤਜਾ ਕਰਾਂਗਾ ਮੈਂ ਦਰਖਾਸਤ ਕਰਾਂਗਾ ਅਗਰ ਚਾਹੁੰਦੀਆਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਬਾਪ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਮਿਲ ਜਾਏ ਮੁਆਸ਼ਰੇ ਅੰਦਰ ਅਗਰ ਤੁਸੀਂ ਚਾਹੁੰਦੀਆਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਵੀਰ ਨੂੰ ਮੁਆਸ਼ਰੇ ਅੰਦਰ ਇੱਜ਼ਤ ਮਿਲ ਜਾਏ ਅਗਰ ਤੁਸੀਂ ਚਾਹੁੰਦੀਆਂ ਕਿ ਅੱਲਾ ਤੁਹਾਡੇ ਬੇਟੇ ਨੂੰ ਇੱਜ਼ਤ ਦੇ ਦੇ ਅਗਰ ਚਾਹੁੰਦੀਆਂ ਕਿ ਤੁਹਾਡੇ ਖਾਵਨ ਦੀ ਇੱਜ਼ਤ ਮੁਆਸ਼ਰੇ ਅੰਦਰ ਬਣੇ ਕੋਈ ਆਏ ਨਾ ਮਹਿਮਾਨ ਪੁੱਛਣ ਵਾਸਤੇ ਤੁਹਾਡੇ ਬਾਬਾ ਦਾ ਪੁੱਛਣ ਤੁਹਾਡੇ ਬੇਟੇ ਜਾਂ ਭਾਈ ਦਾ ਪੁੱਛੇ ਜਾਂ ਖਾਵਨ ਦਾ ਪੁੱਛੇ ਤੇ ਘਰ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਨਾ ਹੋਣ ਤੇ ਖਾਲੀ ਨਾ ਲੁਟਾਇਆ ਜੇ ਅੱਲਾ ਵਾਸਤੇ ਮੇਜ਼ਬਾਨੀ ਕਰਨੀ ਹੈ ਖਾਣਾ ਨਾ ਖਿਲਾਉਣਾ ਦੁੱਧ ਨਾ ਪਿਲਾਉਣਾ ਚਾਹ ਨਾ ਪਿਲਾਉਣਾ ਪਾਣੀ ਦਾ ਇੱਕ ਗਲਾਸ ਪਿਆ ਦਿਆ ਜੇ ਮਹਿਮਾਨ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏਗਾ ਅਰਸ਼ਾਂ ਵਾਲਾ ਰੱਬ ਵੀ ਰਾਜ਼ੀ ਹੋ ਜਾਏਗਾ ਤੇ ਅਗਲਾ ਵਾਅਦਾ ਮਾਸ਼ਰੇ ਅੰਦਰ ਇਹ ਹੋਣਾ ਤੁਸੀਂ ਤੁਹਾਡਾ ਇਹ ਪਾਣੀ ਦਾ ਗਲਾਸ ਪਿਲਾਇਆ ਹੋਇਆ ਉਹ ਬਾਹਰ ਵਾਪਸ ਜਾਏਗਾ ਕਿਸੇ ਨਾ ਕਿਸੇ ਮਜਲਿਸ ਅੰਦਰ ਉਹਨੇ ਗੱਲ ਕਰਨੀ ਹੈ ਯਾਰ ਫਲਾਣੀ ਦੀ ਬੇਟੀ ਘਰ ਅੰਦਰ ਮੌਜੂਦ ਹੈ ਬੜੀ ਅੱਛੀ ਤਰਬੀਅਤ ਹੈ ਉਹਨੇ ਮੈਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਇਆ ਸੀ ਚਾਹ ਨਹੀਂ ਸਿਰਫ ਇੱਕ ਗਲਾਸ ਪਾਣੀ ਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅਗਰ ਇੱਥੇ ਜਨਾਬ ਬੱਚੇ ਨੂੰ ਕਰਨਾ ਕੋਈ ਨੀ ਉਹ ਮਰ ਜਾਣਾ ਪਤਾ ਨੀ ਕਿੱਧਰ ਗਿਆ ਹੋਇਆ ਸ਼ਾਮ ਨੂੰ ਆਏਗਾ ਇਹਦੇ ਅੰਦਰ ਬੇਇੱਜ਼ਤੀ ਨੀ ਬਾਪ ਦੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਹੈ ਬੇਟੇ ਦੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਹੈ ਭਾਈ ਦੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਹੈ ਖਾਵਨ ਦੀ ਬੇਇੱਜ਼ਤੀ ਇੱਜ਼ਤ ਬਣਾਉਣੀ ਔਰਤ ਨੇ ਆਪਣੇ ਜਨਾਬ ਮਹਰਮ ਦੀ ਖਾਵਨ ਦੀ ਬੇਟੇ ਦੀ ਭਾਈ ਦੀ ਔਰ ਬਾਪ ਦੀ ਇੱਕ ਪਾਣੀ ਦੇ ਗਲਾਸ ਨਾਲ ਇਹ ਕਰਕੇ ਤੇ ਦੇਖੋ ਪਰਦੇ ਅੰਦਰ ਬਿਠਾਇਆ ਜਾਏ ਬੈਠਕ ਅੰਦਰ ਇੱਕ ਪਾਣੀ ਦਾ ਗਲਾਸ ਭੇਜਿਆ ਜਾਏ ਕਿਸੇ ਦੇ ਹੱਥ ਬੱਚੇ ਦੇ ਹੱਥ ਪਾਣੀ ਪਿਲਾ ਦੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਇਲ ਅਲੈਹਿਸ ਇਹਨਾਂ ਨੇ ਨਾ ਕੁਝ ਖਿਲਾਇਆ ਨਾ ਪਿਲਾਇਆ ਤੇ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਨੇ ਫੈਸਲਾ ਕਰ ਦਿੱਤਾ ਇਹ ਔਰਤ ਬੇਸਬਰੀ ਤੇ ਨਾ ਸ਼ੁਕਰੀਏ ਨਬੀ ਇਸਮਾਇਲ ਦੇ ਘਰ ਰਹਿ ਸਕਦੀ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਇਲ ਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਉਹ ਟੇੜੀ ਜਿਹੜੀ ਹੈ ਨਾ ਚੁਕਾਟ ਉਹ ਤੂੰ ਹੀ ਹੈ ਲਿਹਾਜ਼ਾ ਮੇਰੇ ਘਰ ਅੰਦਰੋਂ ਚਲੀ ਜਾ ਮੇਰੇ ਵੱਲੋਂ ਫਾਰਗ ਜਿਹੜੀ ਨਾ ਸ਼ੁਕਰੀ ਔਰ ਬੇਸਬਰੀ ਔਰਤ ਹੋਏ ਨਬੀਆਂ ਦੇ ਘਰ ਰਹਿ ਸਕਦੀ ਰੱਬ ਦੇ ਬਲੀਆਂ ਦੇ ਘਰ ਵੀ ਨਹੀਂ ਰਹਿ ਸਕਦੀ ਦੁਬਾਰਾ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਹਜ਼ਰਤ ਇਸਮਾਇਲ ਇਸਲਾਮ ਦੀ ਸ਼ਾਦੀ ਹੋਈ ਹੈ ਤੇ ਫਿਰ ਕਈਆਂ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਆਏ ਆਵਾਜ਼ ਦਿੱਤੀ ਹੈ ਬੇਟਾ ਇਸਮਾਇਲ ਤੇ ਅੱਗੋਂ ਜਨਾਬ ਤਰਬੀਅਤ ਯਾਫਤਾ ਔਰਤ ਅੱਲਾਹ ਵਾਲੀ ਔਰਤ ਪਹਿਚਾਣਿਆ ਬਿਠਾ ਲਿਆ ਬਾਬਾ ਜੀ ਬੈਠੋ ਨਾ ਬਾਅਦ ਅੰਦਰ ਦੱਸਾਂਗੇ ਕਿੱਥੇ ਗਏ ਨੇ ਇਸਮਾਇਲ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਖਾਣਾ ਵੀ ਖਿਲਾਇਆ ਪਿਲਾਇਆ ਵੀ ਹੈ ਬੈਠੇ ਆ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ ਹਾਂ ਪੁੱਤਰ ਦੱਸੋ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਾਰਾ ਹੁੰਦਾ ਪਿਆ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰ ਬਸਰ ਹੋ ਰਹੀ ਹੈ ਬਾਬਾ ਜੀ ਅੱਲਾਹ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਲੋਕ ਸਬਜ਼ੀਆਂ ਨਾਲ ਖਾਣਾ ਖਾਂਦੇ ਹੋਣਗੇ ਅਸੀਂ ਤੇ ਬਟੇਰ ਤੇ ਤਿੱਤਰ ਖਾਂਦੇ ਹਾਂ ਅੱਲਾਹ ਦਾ ਸ਼ੁਕਰ ਹੈ ਬੜਾ ਅੱਲਾਹ ਦਾ ਫਜ਼ਲ ਤੇ ਸ਼ੁਕਰੀਆ ਅਦਾ ਕਰਨੇ ਆ ਬੜਾ ਅੱਛਾ ਗੁਜ਼ਰ ਬਸਰ ਹੋ ਰਿਹਾ ਹੈ ਹਜ਼ਰਤ ਇਬਰਾਹੀਮ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਬੇਟੀ ਜਦੋਂ ਬੇਟਾ ਇਸਮਾਇਲ ਆਏ ਨਾ ਮੇਰਾ ਸਲਾਮ ਵੀ ਕਹਿਣਾ ਤੇ ਨਾਲ ਪੈਗਾਮ ਦੇਣਾ ਇਹ ਜਿਹੜੀ ਚੁਕਾਟ ਠੀਕ ਹੈ ਅੱਲਾ ਤੁਹਾਡੀਆਂ ਜਵਾਨੀਆਂ ਚ ਬਰਕਤ ਪਾ ਦੇਵੇ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ
ایوے شکر گزار عورت ایوے صبر کرنے والی عورت جنہ دے جڑے شکر گزار ہون بیبیاں بہن اللہ سبحانہ وتعالیٰ دی قسم پتہ چلدا ہے کہ کوئی نسلی خاندان دیاں نے جڑے نسلی خامدون تے نسلیاں پاؤن تے پھر او انجی کریا کردے نے حضرات لا ان شکر تم لا عزیزت نہ گم رب دا شکر گزار تم بن جا اللہ لہروں دے بہراں کر چھڈے گا شکریہ ادا کرن والا تم بن جا اللہ سبحانہ وتعالیٰ مدد و نصرت فرما دے گا نبی ابو ایوب علیہ السلام تو السلام مل ویکھیے حضرت ایوب علیہ السلام اللہ نے بڑا کچھ دیتا ہے مال مال دل پیڑے جناب بیلوں دیا جوڑیاں نے بکریاں تے اجڑ نے جناب بہت زیادہ اللہ نے مال دیتا ہوا نا حضرت ایوب علیہ السلام نو لیکن ہر وقت ہی اللہ دے سامنے قیام رکھو سجود پہ کر دے نے اللہ دیاں تسبیحاں بیان کر دے نے رب دے سامنے سجدے کر دے نے ہر وقت نفل و نوافل دا انتظام تمام کر دے نے ادھروں کی ایک آیا آن والا آن کے آندا ایوب علیہ السلام جی تواڈے بیلاں دیاں جوڑیاں چور لے گئے نے آندے نے الحمدللہ بیماری پئی تے ساری بکریاں مر گئیاں نے آدے نے الحمدللہ ایک ہور آیا تے آن کے خبر دیندا ہے اے ایوب علیہ السلام جی اے جناب تواڈے مکان دی چھت گری ہے تواڈے بچے فوت ہو گئے حضرت ایوب علیہ السلام نے آدے نے الحمدللہ تلاوت پڑھدے نے انا للہ لوگ بھی نفرت کر دے رہے تھے جنگل دیوال دے رہے
نال اوے ایتھے رکھیا حضرت ایوب علیہ السلام نو اج اللہ کو کے کسے دھیان لگ گئیاں نے کم اندر مشروب ہو گئیاں اوتھر آسمان والو حضرت جبرائیل امین آ گئے علیہ الصلوۃ والسلام آن کے آندے نے پیارے ایوب علیہ السلام فرمایا تم بڑا صبر کیتا ہی اپنے پیر دی اڈی زمین تے مار دے سہی آندے نے اڈیاں واسطیاں رہندیاں نے کی ہوئے گا جبرائیل امین آندے نے اج اللہ دے حکم نال ایڑی مارو اللہ تہانوں تندرستیاں دے چھٹے گا ایڑی ماری اللہ اکبر پانی دا چشمہ جاری ہو گیا ہے ہن آرڈر کی ملیا ہے آندے نے انج کرو تسی نہا لو تے پانی پی لو جدو پیو گے اندر دیاں بیماریاں ختم تے جدو نہاؤ گے باہر دیاں بیماریاں ختم اللہ اکبر اللہ صبر بڑا کیتا ہے صبر بڑا کیتا حضرت ایوب علیہ السلام نے جدو جناب لوگوں نے نفرت کی تھی تے کلے بیٹھے سن نہ ہو اندر سن سوالے رب انی مسانی الضر انی مسانی الضر وانت ارحم الراحمین اللہ لوگ تانے مار دینے پہ لوگ گلاں کر دینے پہ مینو بیماری چمٹی ہے اللہ تو رحم کر دے بیماری مینو آئی ہے رحم تو کرنا ہے جدو چشمہ جاری نہ لے بیماریاں ختم پیلے تے اندر دیاں بیماریاں ختم اے جناب سونے تے جناب جوان ایندے منڈے کڈے کے جلا کو کے بیٹھے نے اماں جی رحمت آئیاں تے جدو اس مقام تے پہنچیاں لے نا ویکھیا کہ تے نوجوان خوبصورت خوبرو بیٹھا ہے بول کے آندیاں نے وی اللہ والیا ایتھے میرا ایوب خاوند بیٹھا سی کتھے وے اللہ اکبر لموں سائڈ تے کر کے آندیاں نے میرا خاوند ایوب علیہ السلام بیٹھے سن کتھے وے حضرت ایوب علیہ السلام فرماندے نے رحمت ایدر ویکھنا میں ہی ایوبا اماں جی رحمت رو پئی سسکیاں پر دی آتی ہے دکھی بندیاں نال بساط نہیں پھب دے دکھی بندیاں نال انج دیاں گلاں نہیں کری دیاں دکھی بندیاں نال انج دیاں ٹسکراں نہیں کری دیاں حضرت ایوب علیہ السلام بھی خوشی اندر مسکرا کے تے اکھاں چوں آنسو بھی آ گئے آندے نے نی رحمت ذرا ویکھ تے سہی ایدر منہ پھیرنا عرش والے رب نے دن پھیر چھڈے وے ایدر منہ پھیر کے ویکھتے سہی رب نے دن پھیر دیتے وے وا دل کل ایام نوڑ کو نہیں والو صدا تے نہیں کچھ نہیں رہندے وا دل کل ایام ندا بنوا بین الناس آئے نے اما جی بڑیاں خوش ہوئیاں مالک نے رحمت کر دیتی اللہ نے برکتاں پا دیتیاں اور ایتھے ہی بس نہیں جدو اللہ نے صحت دے دیتی اللہ نے سونے دیا ٹٹیاں دی بارش پا دی کی کر دیتا بولو ہوں جوان چھڑیے تہاڈے سونے دیا ٹٹیاں دی بارش کیڑیاں ٹٹیاں سونے دیا جڑیاں ڈیڑھ دو لاکھ دا سونا ہے تولا ہن ویکھو رب صبر دا بدلہ تے شکر گزاری دا بدلہ عطا کرن لگا ٹڈیاں دی بارش پہ گئی حضرت ایوب علیہ السلام دا سر اینج جلدی جلدی اکٹھے کر لگا ادھروں بھی ادھروں رب فرماندے نے پیارے ایوب سونا اکٹھا کرن لگ گیا مال اکٹھا کرن لگ گیا حضرت ایوب آندے نے اللہ میں مال سمجھ کے نہیں کٹا کرتا پیا میں تے تیری رحمت سمجھ کے کٹھی کر رہا ہوں سبحان اللہ سبحان مال ڈنگر وہ سارے تباہ ہو گئے سن گھر بار ختم ہو گیا سی صبر کیتا حوصلہ کیتا تے شکر گزاری کی تھی اللہ نے سونے دیاں ٹڈیاں دی بارش پا دیتی اگر اج دا اے مسلم اے کام کرے صبر گزار بنے شکر گزار بنے اللہ یقیناً رحمت فرمائے گا یقیناً برکت فرمائے گا وآخر دعوانا الحمدللہ